بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. الطلبة الأعزاء، السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا ومرحبا بكم في هذا الجزء الخامس من المحاضرة الثانية للمحور الأول، والتي بعنوان Tangencies and Intersections. No line is formed when curve surface tangent to a plane surface. لما يكون مسطح مماس للكيرف اللي هي هنا الفيلت، no line is formed، يعني ما في line هنا على التانجنت، ما في intersection، فترسم مستطيل. ما دام تانجنت no line ما ترسم. هنا أيضا نفس الشيء، ما في line. Line is formed when curved surface intersect a plane surface. لما الكيرفد سيرفيس، هذه الكيرفد سيرفيس انترسكت، تقطع plane surface. هنا قطعت هذا البلين، هذا الكيرف سيرفيس قطعت هذا البلين وقطعت هذا البلين. هنا ضروري يكون موجود معنا في البروجكشن، ضروري يكون معنا line هنا وهنا. اوكي، هذا مثال. هنا تانجنت، هنا تانجنت، هنا تانجنت، فما يكون عندنا lines. هنا intersect يكون عندنا line على طول، بس كده. هذا مثال ثالث، هذا intersect بيكون عندنا line، هنا بيكون عندنا line. هذا مثال، هذا بيكون intersect، هنا curved surface تتقاطع مع plane surface على طول، بيكون معنا إيش؟ لابد أن يكون معنا line. ممتاز. أيضا على الجهة الثانية by using meter line نتحصل هنا على إيش؟ في intersection، فعلى طول بيكون معنا lines. ممتاز. Other example، هنا معنا tangent، هذا الـ surface tangent مع الـ curved line، فعلى طول لما نرسم ما في line هنا، no line. By using meter line أيضا للـ side view، ما دام الـ tangent بس كده ما في أي شيء هنا، أنا بس الخط هذا تبع الـ curved surface. هنا هذه tangent و tangent، ما دام الـ tangent no line، ضل فاضية. By using meter line على طول في الـ side view، هذه بتضل فاضية، no lines. اوكي، هنا no line وهنا no line ما دام التانجنت. اوكي، المثال الأخير أيضا، هنا تانجنت وهنا تانجنت، خلينا نرسم يلا بالإسقاط العمودي، no line and no line ما دام التانجنت. Side view projection using meter line، هنا أيضا طبعا هذا مخفي، هذا الجزء من هنا هذا مخفي ما نشوفه، هنا ما في لاين وهنا ما في لاين ما دام التانجنت. هنا أيضا هذه تانجنت ما في لاين، هذه تانجنت صح، بس هي آخر شيء في القطعة، فلازم يكون مرئي، هي extension. المرئي هنا هو خط القطعة نفسه، هو هذا. تمام، فهنا ما تحصلنا على لاين ما دامت تانجنت.